سلام زخبركم تعزبتي سمونا في تصامتات سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبر الزعدم أمير علي هاجرو فدريشن أتلتيكس إيرترا زمت صورحي أب تنزانيا نزكير ناي مبرق أفريقيا ناي تتعسر شمون عمتن ناي تتعسر عمتن هاجرو ودقان تازوكلو ناي تراك أتلتات نممرات زحلفك أدام السنبت أب ستاديوم أسمرا ناي قزي وردر أكايدوم أب ناي 100 متر دك أنستيو تتعسر شمون عمت قداميتي حرنت فاصيل كاب ماكل كالإيتي يورسالم بينا كاب ماكل سالسيتي نأمي يوناس كاب دندن أب 300 متر دك تبعتيو تتعسر شمون عمت قدامي ناتنايل تولد برهان كاب غاش باركام كالاي أمين راب سولومون كاب ماكل سالساي ساميل دانييل كاب ماكل أب 400 متر دك أنستيو تتعسر شمون عمت قداميتي سجن ياكوب ماكل كالإيتي بيتي إل مبرهتو كاب ماكل سالسيتي سسونا إفريم كاب دبوب أب 800 متر دك تبعتيو تتعسر شمون عمت قدامي قبر أبيوناس كاب ماكل كالاي صنعت مبرهتو كاب ماكل سالساي هانيبال نجا كاب دندن أب 800 متر دك أنستيو تتعسر شمون عمت قداميتي كانال تخل مريم ماكل كاليتي لوام أنغوسوم دبوب سالسيتي سامراويت كبرت ماكل أب 400 متر دك تبعتيو تتعسر شمون عمت قدامي سيمزر أي ماكل كالاي سيم تخلاي دندن سالساي سيرا قبر سلاسة ماكل أب 400 متر دك أنستيو تتعسر عمت قداميتي ليديا إساق ماكل كالإيتي قصانت في الصهيب ماكل سالسيتي ميري برها كام ماكل أب 300 متر دك أنستيو تتعسر عمت قداميتي سوليانا قبر هوت ماكل كالإيتي لوليا برخت كاب دبوب سالسيتي يوسان محري كاب ماكل عوتات 100 متر دك تبعتيو تتعسر عمت قدامي نبي سولومون كاب دبوب كال أي بيتي إل باسكار غاش باركام سالساي أمونيل محرت أب كاب دندن أب 500 متر دك تبعتيو تتعسر شمون عمت قدامي يافيت مسجنا كاب ماكل كال أي سيم موسى كاب ماكل سالساي يافيت موسى كاب ماكل أب 300 متر دك أنستيو تتعسر شمون عمت قداميتي ميكال قبر ميكال كاب ماكل كاليتي سامراويت برخي كاب دبوب سالسيتي فورتونا ماكل كاب ماكل أب 5000 متر دك تبعتيو تتعسر شمون عمت قدامي ألكسندر تسفاي كاب دبوب كال أي ساميل نقصة كاب ماكل سالساي مليون أبراهام كاب ماكل أب 800 متر دك تبعتيو تتعسر عمت قدامي يوحنس كفل مريم كاب ماكل كال أي نخوم برهانة كاب دندن سالساي بسرات فساهي كاب ماكل أب 500 متر دك أنستيو تتعسر عمت قداميتي آديام يحدقو كاب ماكل كاليتي روزا سالة كاب ماكل سالسيتي فاطمة أحمد كاب ماكل بمخان عوتات كوينوم راي مجمريا يغنيلنا ملؤ سمكا مستعذبتك تلاله الراي سمي ممر أبيني ميكائيل بحال أبزيني هاجرو فدريشن أتلتيكس إيرترا ناي دانت حلف خوينة يقلقل الله ألا ما نايزي نخلطة معلتات خكاير تصانحة وردر انتاي نيرو أزي ناي زخلطة معتي وددر زكايد زغني وددرات ناي علامو قند علامو أب هاجرة تنزانيا زكايد كتما دار السلام زكايد ناي مبرق أفريقيا وددرات أو نمسسافيو سلازي بزي هاجرو فدريشن ناي كتما معتي وددرات سريع نيرو نسو انتايو أب ناي تحتي 10 شمونتن كمون أب ناي تحتي 10 عمت دلو أتليتاتنا مريسنا نتوددر نمكيات ناون مسلا زعلمي نيرو راي منالبات أبزي تخيل وردر أتلتات كمي عين الساعة هاريمو متى تتغاقيت وردر بساعتي نيرو مو كمي عين الساعة هاريمو نتي وردر زبك ساعة هاريمو زلو أبزي زتخيل وددر منالبات كمتي زدلكو تهاريمو لنا خنزارب أين خزرنا عند فرن مناتو أبتي فلا أبتني حصرتي وددرات كمتي زلا يتهرمن أبتي كابشو متميتن لعل زلوجن دهان زخونة وتعيترينا لنا أبتنا يتمالنا تحت 10 شموت عدميهم أبناي سخايدة أقل 4 زخونة أثلتات نتيزو هو بجيزي هريمة مالو بفلا أبناي شموت 100 متر تمالي هذا النقي ساعات رخيبنا لنا أثلت ميكال قبر ميكال تبع أبناي زوا ماكل نتيز نبرة ناي كرم هجي إيفن أبناي ماكلاي ولا خصاب سينيور كمان ديت هرمي دمسل جيزي أبكت على خنرينا بادو شعته 40 شموتن بادو مهراب عود كيزي هاريم الله قال ايت دوت اتلوامون كومو هاريم الله نت كيزي سلازي اب اند حشن يرو كنبل نفل راي منالبات حدا وردر انت سلسة دك أنستيو وسلسة دك تبعتيو انت نتساعة هاريمو مو تناي مقش عدل من يزركب قدام إذا أتودي ولا ساعات هاريمو لو سلستيو مو من قدام نزركب نتناي مقش عدل اسو بردو مغنات حدا حدا اتل زخيد كوينو ردي تقدما يخيد كلتا دخونو تخونو كالاي زغن غنا ابتي هاجرو فدريشن تزاراريبو نالبات بحباركم كاز وسن سلازخونه زي سلازهرمو از قصري مغناتو تنسدم اتلسات كا قصرو ابزا ساعه زيانك فلتو ايكلني
ስለዚህ ምስ ቁጽሪ ዝወሃብ ግዜ ተራዩ ቀዳይ ካላይ ሳልሳይ ደም ክኸዱ ቀዳይ ካላይ እንጥራሕ ኣብቲ ሃገራዊ ፌደሬሽን ተዘራሪብና ንመልሳቶ رأي أبيني أبتناي نويح رقات بيس ميكر زي من باروم ساعات كهرم ما يدخلن زبل قرية على موني نزين تايم السمها بكالو أوه نحن أبناء تايم تريل بزوج كذي أب تراك بيس ميكر أي أدلنا أي ندلنا بزوج كذي خون سبقنيرو من الوقت أدلنا سلزي أب بزوج كذي مثلا أبتناي رود ريس ويقول أب كم تاسينا بيس ميكر ندلو أب زي أقعد عمي أي برنامج خون حشان يلا خون خير حجي أبتناي كم حمش تشح مترو بزي بيس ميكر بزي من بارو ساعات كهرم ما يدخلن سلزي حلفنا منك وصل لخل حالفنت زي خو زلي لا أنا جيب زاس عزيا خبلا كلني مغناتو جدًا كايكونن بيس ميكر مغناتو أتلتات ذا أكل ودرا ذا أكل ندهر أصلت أنا جيرم بيس ميكر داي مركبهم ما يكونن تقند مغنات ناتاتهم ناي ترينهم ويكلا أبسعت سلزي موسي خون غير كم توسخ بيس ميكر كله تبغي سلزي زي حالفنت زي نبلا زاك قلت مثلا غير راي أمود أتا تي أبدار السلام زكاير ودر معسيو ككاد تبيتنا خنتا يزول خبزهم أتلتاتنا أبتناي ما كلاين روحكم كل جزء هاجرنا أبدهان زخون ودرات كبليا بفلاي أبتناي لو ما أنتي أبتناي شو 100 متر هريماتو زلا عزيز تبغى ساعتي كباتن تسفل لنا كمون أبتناي نايشان 500 نقولها بلو أو دلو أتلتنا تسفان قبر وتيجن بحبارينا هالريو نالبا فدرشين قد مشكلتها زوبا مأكل نزخري بمشكلتها نزحلفو زسوميو وردرا كايدوم بمغنيات بمزحلفو تقرادمتي نمزكار بفدرشين قد مشكلتها زوبا مأكل ستوردة بتصوتها بسنبت كاب فورتو منستر زينات بقيسو ببيت كريستيان قدوس ميكايل أبيلون أبكبابي شدة بدحري دومانا سيتي بارك بمبصح بيت منقس جيرون أباقدم بدحري ونا فورتو استزازمن حنسوريا دوما ناي 3.6 كيلومتر زنبرا وددري سريعوم فلما وددروم زفلوم تقدادمتي سالساي ديفيجن نيروم زوم تقدادمتي أبزا كايدو تصوتا قلطافة زنبرا بمخانو أب ساعات 41 كيلومتر نارغوصيوم نفصامه بصيحوم تقداد ماي غانتا تسويتا مينادا بولد يوحنس اب موداتا فصمو برقاو متقعتن ودرو ب1 ساعه 26 دقيقه 16 كايتن قداماي خن كعوتو لخلو ناي غودايف تقداد ماي مرحاوي محري 7 كالي دحيرو كالاي 24 كالي تزدحرت عباي غجلو زكايرتو قصوتا وددركا هيرمون ابراهام كاب مسلام سعيروا سالساي كوينو ني وددرو خفصم كلو ناي ABN فتاليم قدوس فنوته برهانه كاب مسلام سيكيدانه كاب اخريا سيراك برخت كاب ججرت ملكاس اخليلو كاب غودايف ناتنايل يمانه كاب نسري كوم دما كبرون تغل هايمانوت كاب اخريا كاب 4 كساب 10 زلو درجاتات حيزومو نوددرون فصيمو بون وددروم زكايرو تقرادمتي كالاي ديفيجن كوينو 110 تقرادمتيوم ناب مبقس حنصاص قريبوم 3.32 كيلومتر كشفنو كبقسو خلو دما صوتام سفلمه بستفلاليو متقعتي كناوص بمجمارو نافقرتي بشكلتا امو سمعيت كشموم جميرو تقدادمتا سبيكو صوتان روحون مقيار نزبصح كفال ناي صوتا يقلسو وكاتو نبرو تقدادمتي دندن كوم دما سنبلون زتفلاليو زيعوتات متقعتات بمفصام نودادورتوم يفتونو نيروميم صوتان كزازم حيرت زورياتات مسترفو تقدادمتي دندن اب قرميت بموصان صوتا كسع موداتا نابربحوم بزوعل منغدي كقلسو بمجمارو حيالو تقدادمتي قداي كغورو جميروم اموداتا بستخايده مساطي زغون قصوتا وددر تقدادمتي دندن زغونو يوناتان تيدروسن ميكايل دانييلن قداماي كالاين كوينو نوددرون كفصمو خلو سالساي تقدادماي كليبيريتشل نوفتاليم افريم حيزو نوددرو فصيموم اسروم افريم ادوناي قلاب كاب غانتاناتنا سورافيل مولغيتا كاب غزاباندا اليود كفلون كابيريتشل كيفن افريم كاباسبيكو يوحانس ساخليلو ناتان تسفالن كليتيوم كاباسبيكو كابراوايك 17 زولو ترتاتات حيزوم نوددرون فصيموم
ተቀዳድምቲ ቀዳማይ ዲቪዥን ደቂ ኣንስትዮን ብሓባር ኮይኖም እዮም ንውድድሮም ፈሊሞም ቀዳማይ ዲቪዥን 184 ተቀዳድምቲ ኣብ መስመር መወዳደር ተረኺቦም ንጾቶኦም ከካይዱ ከለው ፕሮፌሽናላት ተቀዳድምቲ ከም ተቀዳዳማይ ካዛክስታናዊት ክለብ ኣስታናን ሻምፒዮን አፍሪካን ሄኖክ ሙሉብርሃን ተቀዳዳማይ ጀርመናዊት ክለብ ባይክ ኤድ ዩኤል ሃብታብ ተቀዳዳማይ ፊሊፒናዊት ክለብ 711 ኣኽሊሉ ገብረሕይወት ኣብ ማእከል መሰልጠን ዩሲኣይ ስልጡኑ ዘለዎ ዓወት ኣማንን ያፌት ሙሉጌታን ካልኦትን ኣብዚ ጾታ በመቕራቦም ነቲ ውድድር መቐረት ካብ ዝወስኹ እዮም ጾታ ናይ ቀዳማይ ዲቪዥን ድማ 128.18 ኪሎ ሜትር እዩ ነይሩ ሻምፒዮን አፍሪካ ሄኖክ ሙሉብርሃን ምስ ተቀዳድምቲ ኣስፔኮ ብምዃን ነቲ ጾታ ቅልጣፈ ክውስኸሉ ከሎ ካብ ናይ ባይክ ኤድ ዩኤል ሃብታብን ያፌት ሙሉጌታን እውን ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ንዓባይ ጉጅለ ብዝተፈለየ መጥቃዕታት ይፍትንዋ ምስ ምንባሮም ንተዓዘብቲ ካብቲ ዝመሰጠ ፍጻመታት እዩ ብሓፈሻ ግን ተቀዳድምቲ ኣስፔኮ ነዛ ጾታ ብናቶም ህርመት ክቕልስዎ ዝደልዩ ክመስሉ ነቲ ኣብዛ ምድረኽ ንክዕወት ዝሓርዮ ሓድሽ ናይ ሽኳ ልኡል ሚልኪያስ ማእከለ ኣማሚቖም ንጾታ ተቆጻጺሮሞ ነቐጸሉ ከለዉ ግን ከም ዳንዮንን ናታንን ብሰንኪ መውደቕቲ ብምኽሳሮም ስልቲ ክለብ ኣስፔኮ ዝፈሸለ ኮይኑ ቀረበ ኣብ መወዳእታ ዙርያታት ዓባይ ጉጅለ ንተቐዳድምታ ብዝተፈላለዩ መጥቃዕታት እናጽረየት ክትመጽእ ኸላ መወዳእታ ድማ ናይ ኣስፔኮ ሚልኪያስ ማእከለ ኣብ ዝተኻየደት ቀጾታ ውድድር ንመወዳድርቱ ረጂዑ ክዕወት እንከሎ እዚ ተቐዳዳማይ ብክልተ ሰዓታትን 51 ደቓይቕን 7 ካይታትን ዝኾነ ግዜ እዩ ተዓዊቱ ኣብ ሰዓት ድማ 44.945 ኪሎ ሜትር እናረገጸ እዩ ነዛ ምድሪ ክዛዚሞዋ ካልኣይ ሄርሞን ኪዳነ ብናይ ውልቂ ሮቤል ሃብተማርያም ካብ ደቡብ ሜሮን ምስግና ካብ ደንደን ኤስሮም ተስፋይ ካብ ኤሪቴል ጳውሎስ ገብረ ሚካኤል ካብ ደንደን ሳይሞን ሰንጋል ካብ ደንደን ሄኖክ ካሕሳይ ብውልቂ ኣኽሊሉ ኣቶሽም ካብ ደንደን ከም ድማ ኣሕመድ ስዒድ ካብ ገዛ ባንዳ ድማ ንሚልኪያስ ማእከለ ተኸቲሎሞ ንውድድሮም ዝፈጸሙ ተቐዳድምቲ እዮም ናይ ደቂ ኣንስትዮ እውን 4 ተቐዳድምቲ ናብ መወዳደሪ ቦታ ክቕርባ ከለዋ 86.71 ኪሎ ሜትር ንኽጓዓዛ እዩ ተመዲብለን ዝሓለፈ ሰሙን እዘን ተቐዳድምቲ ተዓዘብቲ ዝመሰጠ ጾታን ብቕዓትን ከሪኣ ከለዋ ኣብዛ ናይ ትማሊ እውን ካብኡ ብዘይፍለ መገዲ ተወዳደርቲ ኮይነን ብምቕራብን ናእዳት ሪፈነን ኣብ መወዳእታ ሃዲምን ካብ ዝውዓላ ተቐዳድምቲ ሲዶን ሃብቶም ካብ ሰራይ ሳዋ ዕውቲ ናይዛ መድረኽ ክትከውን ከላ እዛ ተቐዳዳሚት ንውድድራ ኣብ ሰዓት 33.736 ኪሎ ሜትር እናረገጸት ብክልተ ሰዓታትን 34 ደቓይቕን 13 ሰካይታትን ብዝኾነ ግዜ ተዓዊታ ካልእቲ ናይ ደቡብ ሄርሜላ ስሞን ካብኣ ዝኾነ ግዜ ከይከሰረት ሳርሴቲ ናይ ዓራግ ሮዚና ብርሃነ 13 ሰካይታት ድሒራ ራብዒቲ ሚዛን ሃብተ ስላሴ ካብ ደቡብ 26 ካይታት ድሒራ ዮርዳኖስ ተኪኤ ካብ ሰራይ ሳዋ ናርዶ ጸጋይ ካብ ደቡብ ኣርሴማ ዓንደ መስቀል ካብ ዓራግ ሮምና ጉዕሽ ካብ ደንደን ደሊና ግርማይ ካብ ደንደን ከም ድማ ዮርዳኖስ ርእሶም ካብ ሰራይ ሳዋ ካብ ራብዓይ ክሳብ 10 ንዘሎ ደረጃታት ሒዘን ውድድረን ፈጺመን ዝኸበርኩም ተዓዘብቲ ምስዕወቱ ናይ ቀዳማይ ዲቪዥን ተቐዳዳማይ ክለብ ኣስፔኮ ሚልኪያስ ማእከለ ዘካየድና ሓፂር ቃል ምሕተት ይስዕብ ሰናይ ምክትታል በመጀመርታ ልዑል ፈጣሪ ብሰላም ጀሚሩ ብሰላም ዝወዳእና ከመስግኖ ይፈቱ ቀፂለ ነዚ ዕድል ዝመሃብካኩም ድማ ንዓኹም ከመስግነኩም ይፈቱ ከምቲ ድበልክዮ ብሓፈሻ ፅቡቕ ኮርሶ ኢና ጌርና ምክንያቱ ኣብ ዓቐብ ዝውዳእ ከምኡ ድማ 34 ከባቢ 34 ግዜ ምምላስ ነይሩ ፎርቶ ማለት እዩ عوض نايزا مدرك مخاني حكوسي ثانك يو استراتيجي نايلومي صوتا زمرصكمو كلبكم نسخان انتاي نيرو اسك سخا خميخا تصاويتك هو بلكعكو ناتنا استراتيجي حزنا يناتينا هاديمنا كافتم دهادم جروبو دما صبق سبرينت جبر دلنا تخوينو نخنسودو زي كوين نحر سبرينتر زي كون افتا دهادم جروب سبرينتر تلو دما نمحوا سينيورت حسب تاكيب انت ودياها توم ليد غبرو خميلوم نتو سبرينتر دو صوم دبل بسامسوم توهبنا اتينا مالتي دقيق انتاي دما قرب ناي كلتا تقرادمتي يسمعك مسنخل غاطيمو مافتو وديقوم ناتانن دانيمن مالتي قرب مجمرتا تتنكيفنا مالتي توم تريفوم نور غانتاي كن صبو سبورت
ጽቡቕ ሊድ ኣውት ስለ ዝገበሩን ድማ ነዚ ዓወት እዚ ክበቃዕ ክኢለ ንዕኦም ድማ ከምኡ ዝብሎም ፈቱ መወዳእታ ዝነበራ ክልተ ዙርያታት እስከ ሚልክያስ ስምዒቱ ከመይ ነይሩ ትፅወታ ብልክዕ እኮ እትን ኢልካ ክዝክሮ ይትኽእል ኒኻ ምክንያቱ ከመይ ኢልካ ቦታ ትሕዝ ከመይ ኢልካ ክትዕወት ትኽእል ጥራይካ ትሓስብ ስለዚ ብዙሕ መጥቃዕትታት ነይሩ ኣነ ድማ ተኣኪባ ክትውዳእ ለየ ደል ነይረ ስለዚ ከምኡ ኮይና ትወዳእ ድማ ተዓዊተ ቴንክ ዩ መዋደር ቦታ ኣብ ዓቐበት ዳርጋ ፍሉይ ቦታ እዮም እስከ ከመይ ረኺብከ እዚ ኣብ ዓቐበት ናይ ፎርቶ ማለት ኣዝዩ ከቢድ እዮ ማለት ኣብ ከምዚ ዝውዳእ ኮርሶ ጌርና ይንፈልጥ ኒና ማለት እዩ ኣነ ብሓፈሹ ኣብዚ ዓዲ ከምኡ ኣብ ፎርቶ ዝውዳእ ወይ እውን ከምኡ ኣብ ተሪ ዓቐብ ዝውዳእ ደሓነ ማለት ናይ በረኻ ገዲፍካ ናብ ድግበር ናይ ቸርኪቶ ኣብ ከቢድ ዝውዳእ ኣብ ዓቐብ ኣይነበረን ስለዚ ንመጀመርታ ግዜ ከምዚያ ውድድር ተሳቲፍና እዚኣ ድማ ተዓዊተ ውድድር ኣብ ሞኖፖሊ ካልኣይ መድረኽ መስከ ምድለዋልካ እንታይ እዩ ዘሎ ኣብዛ መድረኽ ዕላማ እንታይ እዩ ሚልክያስ ዕላማና እኮ ፍሉጥ እዩ ሕጂ ማለት ኣነ እንድሕር ዳ ቀዳማይ ኣለኹ ንዓይ ንምሕጋዝ ወይ እውን ከመይ ኢለ ክዕቅባ ከም ዘለኒ እዩ ድኸውን ትስራሕ ማለት እዩ ስለዚ ክሳብ ሰንበት ብሰላም ይጽንዓና ኣምላኽ እዚ ዓወት እዚ ንመን ኢኻ ትውፍዮ ብፍሉይ እኮ ክብል ኣይክእልኒ ግን ብንዝኽሪ ዛም ዝሓለፉ እያ ትብል ስለዚ ንዖም ይተዓወቱን ካልኣይ መድረኽ ዝኽሪ ንብብሽክለታ ዝሓልፉ ተቐዳደምቲ ዝመጽእ ሰንበት ኣብ ከባቢ ሞኖፖሊ ክካየድ ምዃኑ ፌደሬሽን ቅድም ብሽክለታ ዞባ ማእከል ኣፍሊጡሎ ብጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል ዝተወደቡ ዝተፈላለዩ ስፖርታውያን ውድድራት ዝሓለፈ ቀዳመ ሰንበት ቀፂሎም ተኻይዶም ብጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል ዝተሰርዐ ግጥማት መባእታን ማእከላይ ደረጃ ኣብ መንጎ 7 ንኡሳን ዞባታት ኣብያተ ትምህርቲ ትማሊ ቀዳም ኣብ ሜዳ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ብኩዕሶ መርበብ ሰኪዔት ቀፂሉ ነይሩ ዝተረኸበ ውፅኢት ድማ ነዚ ይመስል ኣብ ውድድር ኩዕሶ እግሪ መባእታ ደቂ ኣንስትዮ ዕድመ 10-11 ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ ንኡስ ዞባ ሰሜናዊ ምብራቅ 2-1 ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ 3-1 ንኡስ ዞባ በሪኽ ንኡስ ዞባ ጋላነፍሒ 2-0 ኣሰኒፈን ኣብ ተመሳሳሊ ዕድመ ደቂ ተባዕትዮ ድማ ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ 3-1 ንኡስ ዞባ በሪኽ ድማ ንኡስ ዞባ ሰረጀቃ 4-0 ንኡስ ዞባ ጋላነፍሒ ምስ ንኡስ ዞባ ሰሜናዊ ምብራቅ ማዕረ 1-1 ተፈላለየን ኣብ ውድድር ኩዕሶ እግሪ ማእከላይ ደረጃ ዕድመ 12-13 ደቂ ኣንስትዮ ድማ ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ ንኡስ ዞባ ሰሜናዊ ምብራቅ ንበሪኽ ብተመሳሳሊ ውፅኢት 2-0 ክረትዐን ከለዋ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ ድማ ንኡስ ዞባ ሰረጀቃ 2-0 ኣሰኒፋታ ኣብ ተመሳሳሊ ክልተ ዕድመ ደቂ ተባዕትዮ ድማ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ ንኡስ ዞባ ሰረጀቃ 5-0 ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ ንኡስ ዞባ ጋላነፍሒ 2-0 ክስዕረአን ክኢለን ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ ንኡስ ዞባ በሪኽ 1-0 ብዝኾነ ውፅኢት ረቲዓታ ኣብ ውድድር ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ንኡስ ዞባ ሰረጀቃ ንኡስ ዞባ በሪኽ ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ ብተመሳሳሊ ውፅኢት 2-0 ክረትዐን ክኢለን ንኡስ ዞባ ጋላነፍሒ ድማ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ 2-1 ረቲዓታ ኣብ ደቂ ተባዕትዮ ድማ ንኡስ ዞባ ሰረጀቃ ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ ንኡስ ዞባ ሰሜናዊ ምብራቅ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ ብተመሳሳሊ ውፅኢት 2-0 ንኡስ ዞባ በሪኽ ድማ ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ 2-1 ረቲዓታ ኣብ ውድድር ኩዕሶ ሰኪዔት ደቂ ኣንስትዮ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ 22-6 ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ ንኡስ ዞባ ሰሜናዊ ምብራቅ 47-18 ክዕወታለን ክኢለን ደቂ ተባዕትዮ ድማ ንኡስ ዞባ ደቡባዊ ምብራቅ ንኡስ ዞባ ሰሜናዊ ምዕራብ 39 ንኡስ ዞባ ሰሜናዊ ምብራቅ ንኡስ ዞባ ደቡባዊ ምዕራብ 37 ብ22 ብዝኾነ ውፅኢት ተዓዊተናለን ጎኒ ጎኒ ናይ ዝግጥም ካልኣይ ደረጃ ኩዕሶ ኢድ ሃንድቦል ተኻይዱ ነይሩ ዝተረኸበ ውፅኢት ድማ ኣብ ውድድር ደቂ ኣንስትዮ ኣስመራ ሓፈሻዊ ንቀይሕ ባሕሪ 3-1 ባርካ ንሰማእታት 5-1 ክረትዐን ክኢለን ደንደን ምስ ድያ ማዕረ 2-2 ተፈላለየን ኣብ ተመሳሳሊ ውድድር ደቂ ተባዕትዮ ድማ ኣስመራ ሓፈሻዊ ንማይ ነፍሒ 8 ሰሓርቲ ንባርካ 11-3 ሰማእታት ንድያ 5-3 ሓላይ ድማ ንሰንበል 15-3 ረቲዐነን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል ዝተወደበ ግጥማት ባይታ ቴንስ ኣብ ሜዳ ደንበል ሰንበል ከምኡ ድማ ቼዝ ባድሚንተን ሰደቃን ኣብ ኣዳራሽ ቤት ትምህርቲ ደንበል ሰንበል ናይ ማእከላይን ካልኣይን ደረጃ ተምሃሮ ብሰንበት ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ቀፂሉ ውዒሉ ኣብቲ ውድድር ዝተረኸበ ውፅኢት ድማ ኣብ ውድድር ሰደቃ ቴንስ ማእከላይ ደረጃ ደቂ ኣንስትዮ በተልሄም ካሕሳይ ኣዙሊስ ንማርታ ሙሴ ደንበል ሰንበል ኤልዳና ተኽላይ እምባጠቐራ ንኤልዳና ሙሴ ኣዱሊስ ሉና ዳዊት ማይ ተስፋ ንኤልዮም ታደሰ ባሕቲ መስከረም
بتماثل وصيت كلتا بحد تعويتنالن اب تماثل ورد دك تبعسيو ابيل كسته دنبس سنبل نسيرا جبرهانس ادوليس ميتشوت بينيام بيت مرت عوت نيافيت تخلاي فنوته طبب مدهاني موسى فر السلام باولوس موسى دنبس سنبل كلتا ببادو رتيعمم اورد بايتاتين سماكراي درجه دك انستيو امنتو موسى ماي تسفام نليديا سيو موديل شوعت ببادو كريستينا امانويل دالول نميلات منقشا فر السلام شوعت بحد رتيعنان عم نرك تبعتيو دما يوناتان سولومون دالول نماتياس ميكائيل بانا شوعت بخلتم قدوس يوسف حربنياتات نيوناس هابت مريم قنبوت 4 نوه برخد دنبس سنبل نامان برخد شوعت بحمشته بزوخنا وتصيت سعرامم اورد بايتا تينس كراي درجه دك تبعتيو الكسندر فانوس ديا نداويت ميكائيل باركام ياديدا ساميኤል دنبس سنبل نتوماس فسايه سماعتات شعت بربعتم دانيال اسمروم دندن نخوم بينيام انبهارات شعت بسلس رتيعمم አርሴማ ቴድሮስ ባርካ ንኤልዳና ኤልያስ ደንደን 13 ብትሸዓተም ሮዳስ እንድሪያስ ደንበሰንበል ንሜልሃር ኢስያስ ሸዓተ በሓደ ሲዕረነን አውርድ ባድሜንተን ከላይ ደረጃ ደቂ አንስትዮ ደሊና ሲቪል ሰማዕታት ንሉልያ ከሰተ ባርካ ሜሮን መድሃኔ ደንደን ኤርና መድሃኔ ደንበሰንበል ሚካኤል የማንቂሕ ባሕሪ ንናርዶስ ግርማይ እምባሃራ ክልተ ባሕሪ ቅረትዐን ከለዋ ልዋም አሰፋው ደንበሰንበል ንፉርቱና ሰናይ ባርካ ሆሳና ዳዊት ንኤልዳና ግርማይ ሰማዕታት ሳሚ ዓሊ ደንበሰንበል ንብሌን በረኸት ደንደን ክልተ ብባዶ ብዝኾነ ውፅኢት ተዓዊተናለን ኣብ ተመሳሳሊ ውድድር ደቂ ተባዕትዮ ድማ ራእይ ዮናስ ሰማዕታት ንስዒድ ዓብዱልዋስዕ እምባሃራ ነቢይ ፍሳሐ ደንደን ንሆሴ ሚካኤል ደንበሰንበል ኣቤል ኪሮስ ኢሳእተ ወልደ መድህን ዩኤል ኤፍሬም ዲያ ክልተ ብባዶ ረቲዖሞም ኣብ ግጥማት ባድሜንተን ማእከላይ ደረጃ ደቂ አንስትዮ ከድጃ መሐመድ እምባጠቐራ ንሉልያ ኣሰፋው ደንበሰንበል ክልተ ብሓደ ሜርሲ ሶሎሞን ፍረሰላም ንኣዛሚት ስምዖን ፍኖተ ጥበብ ሚርያም መሐመድ ብርሃን ሓርበኛታት ንሲልቫና ሙልጌታ ባና ክልተ ብባዶ ክረትዐን ክኢለን ሓያት ኢብራሂም ሓርበኛታት ንልዋም ተስፋ ስላሴ ክልተ ብሓደ ሲዕረነን ዮቤድ ኤፍሬም ደንበሰንበል ንሄዝሮን ነጋሽ ዋርሳይ ቅዱስ ዮናስ ፊንላን ንናኦድ ሙልጌታ ሓርበኛታት ኤልዳና ሙሲ ዓወት ንሰናይ ኢዮብ ደንበሰንበል ብተመሳሳሊ ውፅኢት ክልተ ብባዶ ተዓዊተናሎም ኣብ ውድድር ቼዝ ማእከላይ ደረጃ ፍቁር የማነ ባና ንኣዛሄር ሳሙኤል ኣዱሪስ ኣዶናይ ሳሙኤል ሞዴል ንሰናይ ሃይለ ፍኖተ ጥበብ ለውሃት ርእሶም ሰንበል ንሙሴ መድሃኔ ሰንበል ብተመሳሳሊ ውፅኢት ሓደ ብባዶ ክረትዕዎም ክኢሎም ኣብ ካልኣይ ደረጃ ድማ ሙሴ ኣርኣያ ደንደን ንማይዳ ዓብዱልቃድር እምባሃራ ሳሙኤል መንግስት ሰንበል ንናሆም ኢስያስ ደንበሰንበል ዮናታን ኣፍወርቂ ሓላይ ንፋኒኤል መረስዕ ፍትሒ ብተመሳሳሊ ውፅኢት ሓደ ብባዶ ተዓዊቶምሎም ጎን ጎን ናይ ዝግጥማት ኩዕሶ እግሪ ካልኣይ ደረጃ ክለ ዕድመ 15 ትሕቲኡን ኣብ ዝተኸየደ ግጥማት ዝተረኸበ ውፅኢት ድማ ነዚ ይመስል ኣብ ውድድር ደቂ ኣንስትዮ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ንቤት ትምህርቲ እምባሃራ ሓደ ብባዶ ይስኣተ ወልደ መድህን ንባርካ 7 ብባዶ ኣስመራ ሓፈሻዊ ንኢብራሂም ሱልጣን 3 ብባዶ ልምዓት ንሓርነት 4 ብባዶ ክረትዐን ክኢለን ደንደን ምስ ሓላይ ማዕረ ባዶ ብባዶ ተፈላለየን ኣብ ተመሳሳሊ ውድድር ደቂ ተባዕትዮ ድማ ቀይሕ ባሕሪ ንሰንበል ሓላይ ንደንበሰንበል ብተመሳሳሊ ውፅኢት ሓደ ብባዶ ክረትዐን ክኢለን ባርካ ንኢብራሂም ሱልጣን 5 ብሓደ ኣስመራ ሓፈሻዊ ንሰማዕታት 4 ብሓደ ልምዓት ንደንደን ሓላይ ንደንበሰንበል ብተመሳሳሊ ውፅኢት 2 ብባዶ ከሰንፈን እንከለዋ ኢሳእተ ወልደ መድህን ንኢብራሂም ሱልጣን 11 ብባዶ ዲያ ምስ እምባሃራ ማዕረ 1 ብሓደ ተፈላለየን ፌዴሬሽን ኩዕሶ መርበብ ዞባ ማእከል ምስ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ብምትሕባር ውድድር ኩዕሶ መርበብ ኣካይዱ እዚ ውድድር ኣብ መንጎ 18 ክለባት ኣውዴጋ ምሕላፍ ውድድራት እዩ ተኻይዱ እዚ ብምወላ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራን ፌዴሬሽን ኩዕሶ መርበብ ዞባ ማእከልን ተማእኪሉ ዝተኻየደ ግጥማት ኣብ 3 ዲቪዥናት ዝነበራ ደቂ ኣንስትዮ ዝተኻየደ ግጥማት ካብ ዕለት 18 መጋቢት ጀሚሩ 30 ድሕሪ ምጽናሑ ትማሊ ሰንበት መጋረጁ ዓጽዩ ቀዲመን ፀወተን ዘካየደ ኣባላት ሳልሳይ ዲቪዥን ዝኾና ጋንታታት ኣዱሊስን ጋንታ ፍትሕን እየን ከም ውፅኢት ፀወተን ድማ ጋንታ ኣዱሊስ ንመዘና ጋንታ ፍትሒ 2 ብባዶ ብዝኾነ ውፅኢት ክትረትዓ ክኢላ ድሕረ ንሜዳ ዝወረዳ ጋንታታት ድማ ኣብ ሰንትራል ተጠርኒፈን ፀወታ ጋንታታት ባሕቲ መስከረምን ደንበሰንበል ነይረን ብድያር ናይቲ ፀወታ ተመሪሐን ድማ ንሜዳ ኣትየን ኣብዚ ፕሬዚደንት ፌዴሬሽን ዞባ ማእከል ኣቶ ዓወት ፍቅረን ምክትታል ደቂ ኣንስትዮ ኣብ ሚኒስትር ትምህርቲ መምህር ሳራ ገብረ ሚካኤልን ክለባ ድሕረ ምልላይ ፀወተን ፈሊመን ኣብዚ ብምዕሩግ ናይ ህዝቢ ደገፍ ማሚቑ ዝተኻየደ ውድድራት ኣዝዩ ተወዳዳሪ መንፈስ ተራኢሉ እዚ ድማ ነቲ ቅድሚ ነዊሕ ዓመታት ዝረአ ዝነበረ ዋውዕ ግጥማትን ዘዘኻኽርን ተስፋ ዝህብን ኮይኑ ቀሪቡ ኣብዚ ዓቕሚ ክልቲአን ክለባት ዘንፀባረቐሉ ውድድር ጋንታ ባሕቲ መስከረም ኣከታቲላ ንክልቲኡ ሰት ብምስዓር ንጋንታ ደንበሰንበል 2 ብባዶ ብዝኾነ ውፅኢት ተዓዊታትላ
نتوردر دما قداميتن كاليتن كوينن تعويتنالو بمقصال دما أبالات قدامي ديفيجن زخنا غانتا سنيد مس غانتا حرينين صوتن أكايدن اتا بقرايم تتصوت تقلص غانتا سنيد دما نصوت تاخد كلوسا ترأيا دحيرو أبس عبستات جن اتتوادادر نتوكوان تعبيم غانتا سنيد جن سلس ببارو بزخنا وصي تعويتا وصيام ليج عن سبا زحلف قدام السنبت بناكليتي صوتا ولدرات قصيلوم تخايدوم تمال قدام السنبت ستاديوم كتما كرن قطمات ليج عن سبا بخليتي صوتا 4 قطمات اكايدوم بقدام ابستخيد قطمات دك انستي من محضر كبابي بادو حدا مس من محضر كبابي بعد حموشتين ترخيبا من محضر كبابي بعد حموش دما ابل علمقات امتا من محضر كبابي بادو حدا بقفيح 4 ببادو تعويتا اب صوتا صارون موبا بلز تصوتيت كوينا تروقيحا قصيلا ميرا زاتوا كلبا دك تبعتي خوينن ليج عن سبا بنتبي مريح زلا غانتا عن سبا مسال هلالين ترخيبا عن سبا ابشامنا دقيق شوط بمزقاب صوتا تمرح جميرا يخون مبر الهلال بشوط اسرم تسفازجي تمعرريا بوليس منقسق استرأيو زقطم غانتا عن سبا بفصوم قلع شوط بموسخا بمريحنة عن سبا ينعرف تمريحن اب 53 دقيقة الهلال نيفصوم قلع عدل بمركبا شوط وسيخان صوتا كتمعاريو ترأيا تناشتو تصوتي حيزاز الله غانتا عن سبا معروضي سلا زيت واحد الله شوط نموسخ فتنتات اكايدات اما بسوان حرين دقيقة دمات اقدم مخلطة شوط زمزقبه فتحي حسب الله شوط موسخ نفنان غانتو كبابلوم بتحرز توسخ شوط بزي من بار دمات صوتا عن سبا سلسة الهلال دمخلطة بزخنا وصي تزازيمو عن سبا نمريحنا تاخت دللن كلا هتريك صرح فتحي حسب الله دمام ولوس تصواتاي نيزقطم تصويعوم سنبتون تماصالي نخلتي صوتا زت امر قطمي قصيرو نيروم ابز علت زي زقط امان يدك انوستي خلابات من محضر كبابي بادو 4 مس من محضر كبابي بادو 6 نيرن من محضر كبابي بادو 4 دمان من محضر كبابي بادو 6 خلت ببادو رتيعتا بخيتا تخلى برهان دما كان من محضر بادو 4 بلست تصواتيت نيزقطم تصويعام لاصال النصر نتدغفتي بهانقوتا صبي وزنبر قطم نمكياد ميدا زاتوا كلابات نيرن ابزي برتعغون صمت تلاخن سراي قطم بمعرو صيد كلت بخلت تزازيمو تصواتاي لاصال سيراك موسى دما بلوس تصواتاي نيزقطم تصويعوم بفدريشن كؤس سغرين الزوبا بارونتو استودبه شامبيون كؤس سغرتن الزوبا نشمون تخلبات دك انستين دك تبعتيون حقيفو وردراتو جميرلوم بفدريشن كؤس سغرين الزوبا بارونتو استودبه شامبيون كؤس سغرتن الزوبا شمون تخلبات دك انستين دك تبعتيون اكاتيتو بوع منفس تجميروم اما خفتنا تعلت امونغو خلبات اولان كوخبن دك انستيو ابستخيد قطم غانتا اولا حدا بارو تعويتا هيلينا كوبكاب غانتا اولاد معوتي نايت معلت خوينا قصيلن امونغو غانتا اولان غانتا دوتا نيدك تبعتيو ابستخيد قطم غانتا اولا بعلمغاطمتا غانتا دوتا دمخلت تبحده تعويتا يافيت غرماي كاب غانتا اولاد مولو تصواتاي نايز قطم تصويعوم دحرن ميرا زوررا كلبات سلومان كوخبن ابزكايرو قطم دما غانتا سلوما ابلعلمغاطمتا غانتا كوخب بناي حموشت بخلت وصي تعويتنالو فيليمون برقه كاب غانتا سلوما دما بولو تصواتاي نايت معلت خوينوم امونغو كلبادر ماسن قلعلو دك انستيو ابسخيد قطم غانتا قلعلو ابلعلمغاطمتا غانتا درماس كلت بحده تعويتا كوخب عرفاينا خاب غانتا قلعلو دما بولو تصواتاي نايز قطم تصويعوم قصيلن امونغ خلبات قلعلون غانتا درماس ندك تبعتيو ابستخيد قطم غانتا قلعلو ابلعلمغاطمتا غانتا درماس بقفي حموشت بارو تعويتا متكل دما بولو تصواتاي نايت صوتا خوينوم دحرن ميرا زاتوا كلبات تسفان دهلاكن كونان كلوام امونغ نفستخيد قطم دما غانتا تسفان مغاطمتا غانتا دهلاك 4 ببارو رتيعتا هنوك بلاي كاب غانتا تسفا دما بولو تصواتاي نايز قطم تصويعوم ባህላውን ስፖርታውን ጥፈታት ሚኒስትር ትምህርቲ ንዞባ ደቀ ምሓረ ተዛዚሞም ዓመታዊ ዝካየድ ስፖርታውን ባህላውን ቅነ ተምሃሮ ንዞባ ደቀ ምሓረ ብውዕውዕ መንፈስ ትማል ሰንበት ዕለት 16 መጋቢት ተዛዚሞም አውጪቱ ምስንል ከድማ በኩዕሶ እግሪ ክልል ዕድመ 11 ደቂ ተባዕትዮ ቀዳሚቲ መባእታ ሃደሞ ካልእቲ መባእታ ፈለገ ሰላም ሳልሲቲ መባእታ ጋዴን ኣብ ኩዕሶ እግሪ ክልል ዕድመ 11 ደቂ አንስትዮ ቀዳሚት መባእታ ማይስሑል ካልእቲ መባእታ ፈለገ ሰላም ሳልሲቲ መባእታ ፍረስዋት ኣብ ኩዕሶ ክልል ዕድመ 12 ደቂ ተባዕትዮ ቀዳሚቲ ማእከላይ ደረጃ ዛግረ ካልእቲ ማእከላይ ደረጃ ልምዓት ሳልሲቲ ማእከላይ ደረጃ ሕድሪ ሰማዕታት ኣብ ኩዕሶ እግሪ ክልል ዕድመ 12 ደቂ አንስትዮ ቀዳሚቲ ማእከላይ ደረጃ ዛግረ ካልእቲ ማእከላይ ደረጃ ሕድሪ ሰማዕታት ሳልሲቲ ማእከላይ ደረጃ ልምዓት ኣብ ኩዕሶ መርበብ ማእከላይ ደረጃ ደቂ ተባዕትዮ ቀዳሚቲ ማእከላይ ደረጃ ልምዓት ካልእቲ ማእከላይ ደረጃ ዛግረ ሳልሲቲ ማእከላይ ደረጃ ሕድሪ ሰማዕታት ኣብ ኩዕሶ መርበብ ማእከላይ ደረጃ ደቂ አንስትዮ ቀዳሚቲ ማእከላይ ደረጃ ልምዓት ካልእቲ ማእከላይ ደረጃ ሃዳሙ ሳልሲቲ ማእከላይ ደረጃ ዛግረ
ጎብለል መባእታ ቤት ትምህርቲ ማይ ስዑር ክትከውን ከላ ጎብለል ማእከላይ ደረጃ ድማ ቤት ትምህርቲ ልምዓት ኮይና ኣብ ውጽኢት ኣትሌቲክስ ምስ ንልከ ድማ ማእከላይ ደረጃ ናይ 100 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ አብርሃም መሐመድ ካብ ዛገረ ካልኣይ ሙሴ ሰባቱ ካብ ሕድሪ ሰማታት ሳልሳይ ዓሊ ኢድሪስ ካብ ዓላም ኣብ ናይ ተመሳሳሊ ርሕቀት ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ቤቴል ሰመር ካብ ሕድሪ ሰማታት ካልእቲ ህያብ ተኬ ካብ ዛገረ ሳልሰይቲ ሩፍታ ገብረ እግዚአብሔር ካብ ልምዓት ኣብ ናይ 200 ሜትሮ ናይ ደቂ ተባዕትዮ ማእከላይ ደረጃ ቀዳማይ አብርሃም መሐመድ ካብ ዛገረ ካልኣይ ናኦድ መድረኽ ካብ ዓላ ሳልሳይ ያፌት ተስፋጽን ካብ ሕድሪ ሰማታት ኣብ ተመሳሳሊ ርሕቀት ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ሰቲ ኣሕመድ ካብ ዛግረ ካልእቲ ፌሩስ ቴድሮስ ካብ ዋርሳይ ሳልሰይቲ ቅሳነት ኣዳም ካብ ወርዕዝ ኣብ ማእከላይ ደረጃ ጉያ 400 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ረኣየ ታደሰ ካብ ዛግረ ካልኣይ ሰመረ እንድሪያስ ካብ ዋርሳይ ሳልሳይ ኣኽሊሉ ዘርሰናይ ካብ ሕድሪ ሰማታት ኣብ ማእከላይ ደረጃ ጉያ 400 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ራህዋ ኣብርሀ ካብ ልምዓት ካልእቲ ሰገን ዳዊት ካብ ዋርሳይ ሳልሰይቲ ሉልያ መሓሪ ካብ ዓላ ኣብ ናይ 800 ሜትሮ ደቂ ተባዕትዮ ማእከላይ ደረጃ ቀዳማይ መሪሕ ብርሃነ ዛግረ ካልኣይ መሐመድ ማሕሙድ ዋርሳይ ሳልሳይ ተስፋ ሚካኤል ኣብርሃ ካብ ዓላ ኣብ ማእከላይ ደረጃ 800 ሜትሮ ናይ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ዮሳን ግርማጽዮን ልምዓት ካልእቲ መርሃዊት ገብሩ ወርዕዝ ሳልሰይቲ ኣዝመራ ገብረ ሚካኤል ናቕፋና ኣብ ናይ 1000 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሳሙኤል ክብሮም ዛግረ ካልኣይ ፋኑኤል ዳዊት ዓላ ሳልሳይ ማቴዎስ ተሾመ ዛግረም ኣብ ማእከላይ ደረጃ ጉያ 1000 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ትምኒት ተወደ ናቕፋና ካልእቲ ትርሓስ ወልዳ ኣብ ናቕፋና ሳልሰይቲ ሲሞና ሃይለ ወርዕዝ ጎብለል ማእከላይ ደረጃ አትሌቲክስ ቤት ትምህርቲ ማእከላይ ደረጃ ዛግረ ክትከውን ከላ ኣብ ናይ ካልኣይ ደረጃ ድማ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ደቂ ኣምሓረ ጎብለል ኮይና ኣብ እቲ ዝተኻየደ ውድድር አትሌቲክስ ፌደሬሽን አትሌቲክስ ንዑስ ዞባ ደቂ ኣምሓረ ንዑታት መዳልያታት ኣበርኪቱ እዩ ዑታት አትሌታት ዝተዳለሎም ሽልማት ካብ ኢድ ዝተፈላለዩ ሓለፍቲ ተቐቢሎም ግጥማት ፕሪሚየር ሊግ እንግሊዝ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ዝቐጽለሉ ልዑል ኣቓልቦ ዝተዋህቦ ግጥም ኣርሰናልን ቸልሲን ብዓወት ኣርሰናል መዛዝም ረኺቦም ማርከዝ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሎም ሰሙን ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰላም ቅነ